ویندا پئے، میرا کٹیا السلام علیکم ناظرین، وقت دی آواز دے نال میں ہاں تہاݙا ہوسٹ غلام قاسم۔ اس وقت میرے نال ہک اماں موجود ہے، جیکوں غیریں نہیں، اپݨے سڳے بھائی گھروں کڈھ چھوڑے۔ آؤ سݨدوں ایندی کہاݨی۔ السلام علیکم اماں۔ میکوں گھروں کڈھ چھوڑے نے۔ زمین ہے جیڑھی، تاں زمین میری اماں دی ہے، انہیں دی کائنا ہے۔ آوے تے اساں ہٹکے سے، ہتوں انہاں کوں گھن تے ساݙی بے عزتی کریندن، ساکوں کٹیندن، مریندن ساکوں۔ میرا پتر اللہ کوں پیارا تھئے، ساݙی سامان کوئی شے کائنی رکھی، اساں پتر دھی دے وچ آ ڳئے۔ خیر ہے، خیر ہے، ڳالھ۔ میرا پتر اللہ کوں پیارا تھئے، اساں پتر دھی دے وچ آ ڳئے، ساݙی کوئی شے کائنی رکھی۔ میری ماں ٻڈھڑی ہے۔ میری اللہ سئیں سݨے، تساں سݨو فریاد۔ میں غریب ہاں، میرا کئی کائنی کرݨ والا۔ میں پن منگ تے اماں کوں کھویندی ہاں، میں کھاندی۔ پولیس والے سݨن، او مئی سݨے میری فریاد، میری شہید تے ٻیٹھی ہے۔ اماں، توں حکومت کنوں کیا چاہندی؟ حکومت کنوں کیا چاہندی؟ میں اپݨی جائیداد چاہندی ہاں۔ کیا ناں ہے تیرے بھرا دے جیں تیکوں گھروں بھڄا چھوڑے؟ اجمل۔ اجمل ولد؟ محمد نواز۔ قوم کیا ہے؟ چھڄڑی۔ علاقہ؟ علاقہ جھلاڑی دا۔ بستی جھلاڑی، تحصیل جتوئی؟ جی ہاں۔ جی، ساݙے نال اے اماں موجود ہے، جیکوں غیریں نہیں، اپݨے سڳے بھائی، اپݨے سڳے بھائی گھروں بھڄا چھوڑے۔ انہیں دا سامان، انہیں دا بیٹا فوت تھیا ہئی تے اے بیٹے دی فوتگی چ آ ڳئے ہن، انہیں دا سامان کڈھ تے ٻاہر چا سٹے نے۔ ساݙی مریم نواز کنوں اپیل ہے، ڈی پی او مظفر گڑھ کنوں اپیل ہے کہ اماں کوں انصاف ݙتا ونڄے۔